ਸ਼ਕਲ ਚ ਪਹੁੰਚ ਪਾਣੀ ਵੀ ਨਾ ਗੁਆਖ ਚ ਪਾਣੀ ਪਾਣੀ ਠੀਕ ਹੈ ਹਾਂ ਠੀਕ ਹੈ ਅਗਰ ਪਾਣੀ ਦੇਖੋ ਢਾਂਦਾ ਪਈ ਬਿਸਮਿਲ੍ਲਾਹ ਰਹਿਮਾਨ ਰਹੀਮ ਨਹੀਂ ਖੜਦਾ ਪਿਆ ਦੇਖੋ ਨਾ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਆਵਾਜ਼ ਨਹੀਂ ਪਿਆ ਆਉਂਦਾ بسم الله الرحمن الرحيم وبه نستعين اللهم كل وليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد رب صل على محمد وآل محمد وعجل فرجهم صلوات نعرہ تکبیر کافی جمع ہو خالق دا نام بلند آواز نال چاہو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری بر محمد و آل محمد صلوات یا سریر دا اغفر لمن لا یملک الا الدعاء یا من اسمہ دعاء و ذکرہ شفا صل علی محمد المكي المدني الهاشمي الكرشي العبتهي صاحب التاج والمراج والبراك والعلم اسمه منور مقدس مرفوع منقوش في اللوح والقلم سید الانبیاء والمرسلین نبی دی ذات اچھی صلوات وعلی اخیہ و وزیرہ و ابن عمہ زینت المسجد والمنبر فاطر الہد والخیبر والبدر وبیر العلم والحنین ابی الحسن والحسین سید الاولیاء امام الہدا امیر المؤمنین صلوات وعلى السيدة الجليلة المخدومة المظلومة المحرومة التي ذات الأحزان الطويلة في المدة القليلة المدفونة سرا والمغصوبة جهرا المخفية كبرا والمجهولة قدرا سيدة النساء العالمين صلوات وعلى حسن المسموم
غریبل مظلوم مقتول مذبوح من القفا فی الکربلا یوم عاشورا بلا جرم ولا خطا. اما بعد، قال الرحمن فی القرآن بسم اللہ الرحمن الرحیم ان الدین عند اللہ الاسلام صلوات. میرے انتہائی واجب الاحترام بزرگوں، نوجوانوں، اللہ تسا سارے مسلمانوں کو سلامت رکھے، آباد ارشاد رہو. صدقہ حسین مظلوم دا، کہیں دے گھر وچ کوئی پریشانی ہے، اللہ وہ پریشانی دور فرمائے، آپس دے اتحاد اور اتفاق نصیب فرمائے، کوئی مسائل ہیں خدا تعالیٰ حل فرمائے. آج دی مجلس چونکہ مخصوص ہے، جلوس بھی نکلا ہے جناب غازی عباس علمدار دے نال، تے انہاں دے حوالے نال ہی عرض کرنے ہیں. بے شک تھکے تساں ڈاڑھے ہو، ظاہر ہے پہلے جلوس پھر مجلس بھی کافی ٹائم دی شروع ہے، تھک وینا بھی تقاضا ہے بشریت ہے، انسان تھک وینا ہے، کوئی گلہ نہیں. بہرحال تساں توجہ دے نال سن دے راسو، اتنا بھی تھوڑا ہے کافی ہے. حضرت علی علیہ الصلوۃ والسلام نے اپنے بھائی کو آکھیا عقیل کو، کیونکہ او ماہر انصاب ہن. ماہر انصاب دا کی مطلب ہے؟ یعنی خاندانہ دے حالات کو او اچھے طریقے نال جان دے ہیں کہ کیڑا خاندان بہادر ہے، کیڑا خاندان سخی ہے، کیڑا کنجوس ہے، کیڑا بزدل ہے. یعنی یہ ایک علم ہے، لوگوں دی نفسیات کو سمجھنا، انہاں دے رسم و رواج کو سمجھنا، انہاں دے طبائع طبیعتاں کو سمجھنا، کیا کیا انہاں دے خوبیاں، کیا کیا انہاں دے خامیاں، یہ ایک علم ہے. تے ایندے وچ جناب عقیل ماہر ہن. انہاں کو آکھیا بھائی تساں میرے واسطے ایک بہادر خاتون دا انتخاب کرو، ٹھیک ہے، تاکہ کیونکہ میں کو ایک بیٹے دی ضرورت ہے، الفہولا، یعنی ایک بہادر بیٹے دی ضرورت ہے جڑا اسلام دے اتے کم آسی، حسین دی مدد کرے سی. سمجھ گیا میں گال شروع کر دیتی ہے. اس کو این ہدف اور مقصد کو سامنے رکھ دے ہوئے جناب امام مطلب علی علیہ السلام دے بھائی نے قدم اٹھایا، کلابیہ خاندان اچ گئے، چونکہ او ملائب السنہ نیزوں کے ساتھ کھیلنے والا خاندان عرب اچ مشہور آئی. یعنی ایک سمبل ہے بہادری دا، بہادری دی علامت ہے نیزہ نال کھیلنا، انہاں دے بچے نیزہ نال کھیلدے ہیں. یعنی اتھوں مقصد یہ ہے کہ او بہو بہادر ہیں. تو اتھاں جڑے ویلے پیغام دیتا، خوشی دی انتہا نہ رہی انہاں دی. جناب ام البنین دے والد دی خوشی دی انتہا نہ رہی کہ سارے کول خاندان نبوت چو رشتہ ہے، ساری بیا کیا
خوش قسمتی ہو سی، خوش بختی ہو سی کہ رسول دا چچا زاد بھائی ہے، نام اوندا علی ہے، اون بیوی کو دسا اون کہ بات اگر اتنا اتنی خوش نصیبی، اتنی ساری عظمت، سارے مقدر جاگ پین تو تو ہاں کر۔ میں کہ جی میں صلاح کر کے دسے سا، پھر جناب عقیل گئے انہیں ہاں کر چھوڑی، ٹھیک ہے رشتہ طے ہو گیا، شادی ہو گئی۔ ام البنین انہاں دا نام بھی فاطمہ ہے، لیکن جڑے اللہ نے انہاں کو چار بیٹے عطا کیتے، اے اس کو نیت نال عرب وچ پکارے وینے ہیں ام البنین، بیٹوں کی ماں۔ عرب دے وی زیادہ کنیت استعمال تھی دیئے، جیویں ابو تراب، ابن ابی طالب، طالب کا بیٹا، کنیت اصل نام تھا عمران ہے جناب دا، یعنی زیادہ کیا استعمال کریں دن کنیت، ماں پیو دے ناں نال سرگدا یا بیٹے دے ناں نال سرگدا، یہ انہاں دے وچ ایک امتیازی خصوصیت ہے۔ بہرحال اور دوجا یہ بھی ہے کہ بعض مورخین نے لکھا ہے بھائی چونکہ جناب فاطمہ دی اولاد کو ماں یاد آ ویندی ہے اس ناں دے نال، او بھی بی بی نے آکھا ہے کہ کوشش کرو میں کو اس ناں نال نہ سڈو جو زہرا دی اولاد کو تکلیف نہ تھیوے، کیونکہ پہلے تو یہ اولاد آئی نا حسن و حسین، جناب زینب، جناب ام کلثوم، یہ جناب سیدہ دی اولاد آئی، انہاں دی وفات تھئی، پھر مولا علی نے دوجی شادی کی تھی ام البنین دے نال، جناب عباس جتھو آئے۔ چار بیٹے اللہ عطا کی تھے، چار بیٹے، اور چارے بیٹے کربلا شہید تھے۔ دیکھو اس مستور دی وفا، مستور دی عظمت، اور پھر اے عزاداری دی بانی ہے جب تک زندہ رہی ہے مدینے چ، جناب عباس دی ماں تے عورتاں آوے نا مدینے دیا تے آکھے ہا ایویں سربراہی کرے ہا، آکھے ہا بی بی زینب کو، اے زینب بچڑا تساں بیان کرو نا کیویں کربلا اچ نبھی، کیویں تہاڈے بھرا ذبح تھائے، کیویں لاشاں تے گھوڑے بھجے، کفن کیویں لٹا نے تہاڈے بھرا دا، دسا نا تیری چادر کیویں لٹی آئی، تے شام وچ خطبے کیویں پڑھے، دسا نا۔ بانی رہیے آزاداری دی ام البنین۔ اللہ اکبر، اللہ نے عباس عطا کیتا، اور عباس جداں دنیا تے آئے پہلی نظر حسین تے سٹیس، پہلی زیارت حسین دی تے آخری زیارت ہی حسین دی، اللہ اکبر۔ اے سفر وفا ہا عباس دا، سفر وفا، سفر وفا دا راہی ہے عباس، جدا اکھ کھولی اس دنیا تے آئے تو پہلی نگاہ حسین تے، جدا ٹرے تو آخری نگاہ ہی حسین تے، آدھا ہے ذرا میری اکھ چوں ریت کڈھ چا، رت کڈھ چا، تیر کڈھ چا، میں دے دھاں غریب کیویں ہوندن، اللہ ہاں۔ بڑی وفا کیتی ہے جناب عباس، ہاں۔ فکر حسین کا دوسرا نام ہے عباس، سوچ حسین دا دوجا نام ہے عباس، مرضی حسین دا دوجا نام ہے عباس۔ کدے ہی ایسی کوئی گل ہی کوئی نہیں، سوا لکھ حدیثاں دا حافظ عباس، لیکن دو چار فرامین دے علاوہ کوئی لبدے ہی نہیں، اس واسطے جو جنہ حسنین موجود ہوئے نا عباس بلیں دے ہی نا، یہ نہ سنیا کر انہاں دے بارے، جناب عباس دے بارے کوئی ایسے جملے فضائل مصائب دے وچ جن نال عباس دی شخصیت مجروح تھی وے، نہ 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 نہ، گناہ ہے، ایسی گل نہ سنی کر۔ عباس اگر کوئی تیرواں امام ہوندا تو عباس ہوندا، کوئی عام شخصیت دا نام نہیں عباس، ہاں۔ اور عباس علم دا پہاڑ ہے، علم حیدریہ دا وارث ہے، نہج البلاغہ دی فصاحت و بلاغت دا وارث ہے عباس،
عباس بہت علمی شخصیت ہے، اور کدھا پتہ لگا جناب عباس دی علمی شخصیت دا؟ جڑے ویلے کعبہ چھوڑن لگے نا حسین ابن علی، اس ویلے جناب عباس آکھے اگر تسا حکم دیو، اگر تسا راضی تھی ہو، اگر تہاڈی اجازت ہووے تو میں ان حاجیاں کو تہاڈی عظمت دا ایک خطبہ نہ سناواں چا. مولا اجازت دیتی ہے، فرمایا سنا. خطیب کعبہ لکھا ہے دو روایات ہیں کہ ایک چھت چڑھ وڑنا، دوجا ہے کعبے دے دروازے تے کھڑ کے، تے جناب عباس نے بڑا فصیح و بلیغ خطبہ دیتا ہے. دیکھو ہوں میں تقریر کر رہا ہوں تمہارے سامنے، مجلس پڑھ رہا ہوں، میرا استاد آ ونجے، میری زبان ہی لکنت شروع تھی ویسی، ٹنگا کمبن لگ وے سن، میں پریشان تھی ویسا، آؤ سہی بہو سہی، بس میں تمہارے سامنے کوئی پڑھ سکتا ایویں ہے یا نہیں؟ یعنی آلہ آ ونجے پہلے ادنا بیٹھے بت آلہ آ ونجے انتہائی پریشانی تھی، کوئی وڈا عالم آ ونجے بے میرے کو ہو سکتا ہے کوئی جملہ اتنے تلے تھی ونجے، میں کیویں نہیں بہسا، امتحان ہوتا ہے. لیکن پتہ لگتا ہے جناب عباس دا کہ کتنی علمی بصیرت اور علمی بلندی رکھتے ہیں. فقیہ اہل بیت، اہل بیت دا ایک فقیہ ہے جناب عباس، کہ ترائے اماماں دی موجودگی چ جڑا عظمت آل محمد دا خطبہ پڑھے او کو عباس آ دین. ترائے امام موجود ان کعبہ دے سہنے چ، امام حسین علیہ السلام، امام زین العابدین علیہ السلام، امام محمد باقر علیہ السلام، ترائے امام علم لدنی دے مالک موجود ان، تے جناب عباس خطبہ کھڑا رہندا ہے. اتھو وڈی علمی بلندی دا ثبوت کیا ہے؟ تے پھر جناب عباس نے میں ایک ایک جملہ آس آرام آرام نال، تے ٹھیٹ سرائکی دے وچ، سرائکی سمجھ آتی ہے نا، ترجمہ کرنا. فرمایا الحمدللہ الذی شرف ھذا بقدوم ابی، ایک اشارہ کیتا ہے کعبہ والے پاسے، ایک اشارہ کیتا ہے اپنے سردار حسین والے پاسے، اور پھر فرمائیں کہ لکھ حمد ہن اس ذات دے جائیں اس گھر کو کعبہ کو حسین دے اور میرے بابے دی آمد نال عزت عطا کیتی. لکھ حمد من کانا بالامس بیتن اصبح قبلتن، جڑا کل تک ہی کوٹھا ہا لیکن انہاں دی آون نال قبلہ بن گیا، لوگاں دی سجدہ گاہ. پہلے تو بت رکھی دے ہیں 360 بت آئی، تے مولا علی دے کندھیاں دے اتے چڑھ کے، اے مولا علی کندھیاں دے اتے موہر نبوت دے اتے چڑھ کے تے او بت تروڑے، ٹھیک ہے نا جی. فرمایا کروڑ حمد ہیں اس ذات دے جائیں کعبہ کو سارے بابے دی آمد نال عزت عطا کی. فرمایا پھر فرمائیں اتریدون طریق البیت لامام البررا، لوگوں تو آپ کو سمجھ نہیں آتی، تسا نیک لوگوں دے امام دا رستہ روکنا چاہتے وے. من ہوا احق و بہی، من ہوا احق و بہی سائر البریہ، کوئی ہے جڑا بھری اللہ دی کائنات وچ کعبے دا حسین تو زیادہ وارث ہووے؟ کوئی نہیں، کعبے دا وارث حسین ہے، یہ تو وڈا وارث ہی کو نہیں. اور آ دیکھ رہے ایوہ الکفرت الفاجرہ، او فاسق فاجر لوگو کیوں آ دیکھنے ہے کعبہ سہنی کعبہ دے ہین حاجی؟ فرمایا اگر امام دی معرفت نہیں تو وقت کچھ نہیں، نہ حاج نہ عمرہ ہے، امام تو روح کعبہ ہے. اگر تو کو حاج دی امام دی معرفت نہیں تو وقت کوئی حاج نہیں، کوئی حاجی نہیں. اگلے جملے دے وچ جناب عباس نے یزید اور امام حسین دا تعارف کروائے. ممن شارب الخمر و ممن حوض الکوثر، فرمایا جان دیو کون شرابی ہے، کون حوض کوثر تقسیم کرنے والا ہے.
ਫਰਮਾਇਆ ਤੁਸਾਂ ਨਹੀਂ ਵੇਜਾਣ ਦੇ ਤਾਂ ਮੈਂ ਦੱਸਾਂ, ਯਜ਼ੀਦ ਸ਼ਰਾਬੀ ਏ, ਫਾਸਿਕ ਫਾਜਰ ਏ, ਮੌਲਨ ਉਲ ਫਿਸਕ ਏ, ਕਾਤਲ ਉਲ ਨਫਸਿਲ ਮੁਹਤਰਮਾ ਹੈ, ਔਰ ਹੁਸੈਨ ਸਾਕੀ ਏ ਕੌਸਰ ਏ, ਕੌਸਰ ਤਕਸੀਮ ਕਰਨੇ ਵਾਲਾ ਉਹ ਹੁਸੈਨ। ਫਿਰ ਫਰਮਾਇਆ ਮਿਮਨ ਫੀ ਬੈਤ ਹੀ ਮੁਗਨੀ ਉਸ ਸਕਰਾਨ, ਮਿਮਨ ਫੀ ਬੈਤ ਹੀ ਵਾਹੀਏ ਵਲ ਕੁਰਾਨ, ਕਹਿੰਦਾ ਘਰ ਏ ਜਿਹੜਾ ਗਿਨਾ ਅਤੇ ਮੌਸੀਕੀ ਅਤੇ ਸ਼ਰਾਬ ਦਾ ਮਰਕਜ਼ ਏ, ਕਹਿੰਦਾ ਘਰ ਏ ਜਿਹੜਾ ਕੁਰਾਨ ਦੀ ਵਾਹੀ ਦਾ ਮਰਕਜ਼ ਏ। ਅਜੇ ਤੈਨੂੰ ਕੋਈ ਪਤਾ ਨਹੀਂ ਲੱਗਾ, ਨਹੀਂ ਅਗਰ ਤੁਹਾ ਕੋ ਹਾਜੀਆਂ ਕੋ ਪਤਾ ਲੱਗਾ ਤਾਂ ਮੈਂ ਅੱਬਾਸ ਤੁਹਾ ਕੋ ਦੱਸਣਾ ਚਾਹੁੰਦਾ, ਯਜ਼ੀਦ ਦਾ ਘਰ ਮੌਸੀਕੀ ਦਾ ਮਰਕਜ਼ ਏ, ਹੁਸੈਨ ਦਾ ਘਰ ਵਾਹੀ ਏ ਕੁਰਾਨ ਦਾ ਮਰਕਜ਼ ਏ। ਮਿਮਨ ਫੀ ਬੈਤ ਹੀ ਦਨਸਾਤ ਵੱਲ ਲਹਵਾਤ, ਕਹਿੰਦਾ ਘਰ ਨਜਾਸਤਾਂ ਦਾ ਮਰਕਜ਼ ਏ, ਮਿਮਨ ਫੀ ਬੈਤ ਹੀ ਤਤਹੀਰ ਵੱਲ ਆਯਾਤ, ਕਹਿੰਦੇ ਘਰ ਦਾ ਤਵਾਫ ਪਾਕੀਜ਼ਗੀ ਕਰੇਂਦੀ ਏ, ਤਤਹੀਰ ਕਰੇਂਦੀ ਏ, ਉਹ ਹੁਸੈਨ ਏ। ਫਿਰ ਫਰਮਾਇਆ ਲੌਲਾ ਹਿਕਮ ਇਲਾ ਹਿਲ ਜਲੀਆ ਵ ਇਸਰਾਰ ਹਿਲ ਬਰੀ, ਇਸਰਾਰ ਹਿਲ ਇਲੀਆ ਵਕਤ ਬਾਰ ਹਿਲ ਬਰੀਆ, ਅਗਰ ਅੱਲਾਹ ਦੇ ਰਾਜ਼ ਨਾ ਹੁੰਦੇ, ਅੱਲਾਹ ਦੀਆਂ ਹਿਕਮਤਾਂ ਨਾ ਹੋਈਆਂ, ਅੱਲਾਹ ਦੇ ਰਾਜ਼ ਨਾ ਹੁੰਦੇ, ਅੱਲਾਹ ਦੀ ਦਾਨਾਈ ਔਰ ਹਿਕਮਤ ਨਾ ਹੁੰਦੀ ਤੇ ਤੁਸਾਂ ਮਖਲੂਕ ਦਾ ਇਮਤਿਹਾਨ ਨਾ ਹੁੰਦਾ। ਲਤਾਰ ਅਲ ਬਈ ਤੋ ਇਲੈ ਕਬਲਾ ਆਈ ਯਮਸ਼ੀ ਲਦੈ, ਅਜਾ ਮੇਰਾ ਭਿਰਾ ਹੁਸੈਨ ਦੂਰ ਵੱਧਾ ਹੋਵੇ ਹਾ, ਕਾਬਾ ਪੱਖੀ ਵਾਂਗ ਉੱਡ ਕੇ ਹੁਸੈਨ ਦਾ ਇਸਤਕਬਾਲ ਕਰਿਆ। ਇਹ ਅਜ਼ਮਤ ਹੁਸੈਨ ਬਿਆਨ ਕੀਤੀ, ਮਕਾਮੇ ਹੁਸੈਨ ਬਿਆਨ ਕੀਤੇ। ਔਰ ਇਹ ਗੱਲ ਆ ਸ਼ਾਮ ਦੇ ਸਾਹਮਣੇ ਫਰਜ਼ਾ ਕਾਖਿਆ, ਤੈਨੂੰ ਕੋਈ ਪਤਾ ਕੋਈ ਨਹੀਂ ਇਮਾਮ ਜ਼ੈਨੁੱਲ ਆਬਦੀਨ ਕੌਣ ਹੈ, ਅਗਰ ਹਾਜ਼ਰ ਅਸਵਦ ਕੋ ਪਤਾ ਲੱਗ ਵਜੇ ਤਾਂ ਹਾਜ਼ਰ ਅਸਵਦ ਇਮਾਮ ਜ਼ੈਨੁੱਲ ਆਬਦੀਨ ਦੇ ਹੱਥਾਂ ਦੇ ਬੋਸੇ ਗਿਣਸੀ। ਇਹੋ ਜਿਹੀਆਂ ਜੁਮਲਾ ਜਨਾਬ ਅੱਬਾਸ ਨੇ ਬਿਆਨ ਫਰਮਾਇਆ। ਫਿਰ ਫਰਮਾਇਆ ਲੋਗੋ ਇੱਕ ਤਾਰੀਖ ਸ਼ਬ ਹਿਜਰਤ ਦੋ ਇਸ਼ਾਰਾ ਕੀਤਾ ਜਨਾਬ ਅੱਬਾਸ ਨੇ, ਫਰਮਾਇਆ ਲੋਗੋ ਕੁਰੈਸ਼ ਕੋਲੋਂ ਹੀ ਗਲਤੀ ਥਈ ਹੈ, ਔਰ ਬਿਆਨ ਹੀ ਹੁਣ ਤੁਹਾਡੇ ਕੋਲੋਂ ਵੀ ਉਹ ਜਹੀ ਗਲਤੀ ਪਈ ਥੀਂਦੀ ਏ। ਹੁਮ ਯੁਰੀਦੂਨ ਕਤਲ ਰਸੂਲ ਇਲਾ, ਉਹ ਚਾਹੁੰਦੇ ਹਨ ਜੋ ਰਸੂਲ ਕੋ ਕਤਲ ਕਰੋ, ਵ ਅੰਤੁਮ ਤੁਰੀਦੂਨ ਕਤਲ ਇਬਨ ਰਸੂਲ ਇਲਾ, ਔਰ ਤੁਸਾਂ ਚਾਹੁੰਦੇ ਹੋ ਰਸੂਲ ਦੇ ਪੁੱਤਰ ਕੋ ਕਤਲ ਕਰਨਾ। ਫਰਮਾਇਆ ਜਬ ਤੱਕ ਮੇਰਾ ਬਾਬਾ ਜ਼ਿੰਦਾ ਹਾ ਕਹਿਣ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਨਹੀਂ ਜੋ ਰਸੂਲ ਦੇ ਵਾਲ ਕੋਈ ਹੱਥ ਲਾਵੇ, ਔਰ ਜਬ ਤੱਕ ਮੈਂ ਜ਼ਿੰਦਾ ਕਹਿਣ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਹੀ ਨਹੀਂ ਜੋ ਹੁਸੈਨ ਦੋ ਮੈਲੀ ਆਖ ਦੇਖੇ। ਹਾਂ ਹਾਂ ਉਸ ਵਕਤ ਮੁਮਕਿਨ ਹੈ ਜਦੋਂ ਤੁਸੀਂ ਮੇਰੀ ਲਾਸ਼ ਤੋਂ ਗੁਜ਼ਰ ਕੇ ਵੰਜੋ, ਉਸ ਵਕਤ ਮੁਮਕਿਨ ਹੈ, ਵਰਨਾ ਮੁਮਕਿਨ ਨਹੀਂ ਕਿ ਤੁਸੀਂ ਹੁਸੈਨ ਤੱਕ ਪਹੁੰਚ ਸਕੋ। ਇਹ ਇਲਮੀ ਮਕਾਮ ਹੈ ਜਨਾਬ ਅੱਬਾਸ ਦਾ। ਹੈਂ ਸੋਹਣੇ ਕਿਤਨੇ ਹੈ ਕਮਰੇ ਬਨੀ ਹਾਸ਼ਿਮ, ਬਨੀ ਹਾਸ਼ਿਮ ਦਾ ਚਾਂਦ ਚੰਨ, ਔਰ ਵਸੀਮਨ ਵੀ ਇੱਕ ਲਕਬ ਮੇਰੇ ਆਕਾ ਦਾ ਹੈ। ਵਸੀਮ ਉਹ ਕੁ ਆਦਿਨ ਕਿ ਜਿਤਨੇ ਦਫ਼ਾ ਦੇਖੋ ਪਹਿਲੇ ਕੋਲੋਂ ਜ਼ਿਆਦਾ ਸੋਹਣਾ ਲੱਗੇ, ਉਹ ਕੁ ਵਸੀਮ ਆਦਿਨ। ਜਸੀਮਨ ਜਮੀਲਨ ਇਤਨੇ ਕਦ ਆਮਾ ਕਦ ਆਵਰ ਹਨ ਕਿ ਫਰਸ਼ ਮੁਤਹਮ ਦੇ ਉੱਤੇ ਸਫ਼ਰ ਕਰਦੇ ਹਨ, ਯਾਨੀ ਦੋ ਰਕਾਬਾ ਘੋੜੇ ਦੇ ਉੱਤੇ ਵੱਤ ਵੀ ਚੜ੍ਹੇ ਨਹਾ ਤਾਂ ਕਦਮਾਂ ਦੇ ਬੋਸੇ ਜ਼ਮੀਨ ਗਿੰਦੀ ਹਾਈ। ਇਤਨੇ ਹਸੀਨੋ ਜਮੀਲ ਹਨ, ਇਤਨੇ ਕਦ ਆਵਰ ਹਨ, ਔਰ ਇਤਨੇ ਬਹਾਦਰ ਹਨ ਕਿ ਜਿਤਨੀ ਫੌਜ ਆਈ ਹੈ ਉਹ ਅੱਬਾਸ ਵਾਸਤੇ ਆਈ ਹੈ। ਜਿਤਨੀਆਂ ਫੌਜਾਂ ਜਮ੍ਹਾਂ ਥੈਨ ਉਹ ਅੱਬਾਸ ਵਾਸਤੇ ਜਮ੍ਹਾਂ ਥੈਨ। ਆਦੇ ਹਨ ਜਦੋਂ ਅੱਬਾਸ ਮਾਰਾ ਗਿਆ ਨਾ ਜੰਗ ਮੁੱਕ ਹੋਇਆ ਸੀ। ਹਾਂ ਮੈਂ ਕਰੀਬ ਆ ਗਿਆ, ਮੈਂ ਇਹਦਾ ਬੈਠਾ, ਬਜ਼ੁਰਗ ਥੱਕੇ ਬੈਠੇ ਹਨ ਔਰ ਜਮਾਈਆਂ ਔਰ ਨੀਂਦਰਾਂ ਦੀ ਪਈ ਏ, ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਜਾਗ ਕੇ ਮਿਹਰਬਾਨੀ ਕਰੇ ਸੋ, ਥੋੜ੍ਹਾ ਸਫ਼ਰ ਰਹਿ ਗਏ। ਅੱਲਾਹ ਅੱਛਾ ਜੀ।
بڑے معجزات ہیں، ٹائم کوئی نہیں، باب الحوائج ہے جناب عباس، باب الحوائج ہے، اور حسین جناب عباس دی ذری تے ویندا ہے سلام واسطے. کافی واقعات ہیں، میں ہن نہیں بیان کر سکدا. غازی پاک نمازی ڈاویں دا رنگ چڑھا نا، تے ہر جوان دی جدہ لاش آوے ہا غازی اگو والا آوے ہا قدماں تو دیکھے ہا تے آکھے ہا مولا قد زا کا صدری، ہن میدا جگر پھٹ دا ہے. اجرکم علی اللہ، ہاں کوئی بحال کوئی نہیں، میں سکون دے نال پڑھساں. سال دی حسرت ہوندی ہے، ہن میرا سینہ پھٹدا ہے، میرے سامنے میرے شاگرد میرے جوان کسدے پین، میں ڈیدا کھڑا. دیکھو مختلف بندیاں دے مختلف امتحانات ہوندے، جیڑا جیڑا انہاں دے وی صفات ہون تے او انہاں کو کم نہ کر نہ کیتا ونجے یا او نہ کر سکے، او انہاں دا بڑا امتحان ہوندا ہے. ٹھیک ہے نا جی؟ دیکھو غازی دے وچ بہادری ہائی لیکن نہیں کر سکا، وہ کوئی استعمال نہیں کر سکے، بہت بڑا امتحان ہے. ٹھیک ہے؟ سجاد دے وچ غیرت ہائی، بچنا چاہنے ہیں کہ میں بازار نہ ونجا. صحابیاں دی آواز ہی ڈاویں دی رات جو قرآن پڑھن دی آئی ہے، بابا انہاں کو آکھو نہ جھکا قرآن پڑھن. دیکھو یہ صفت ہائی، غیرت ہائی سجاد دے اندر، لیکن اللہ نے ازمائے وہ اندھی غیرت پامال تھا یہ بازاراں دے وچ. یہ امتحان ہے غازی دا، یہ امتحان ہے کہ وہ بہادر ہائی لیکن لڑ نہیں سکا. یہ بہت بڑا امتحان ہے. خود اور سفیر روم آدھا ہے جیڑا انہیں اکھیں دسینین کہ اے اپنے جذبات دل وچ گھن گئے، یہ لڑ نہیں سکا. قد زا کا صدری، منظر نہ ٹوٹے، مولا ہن میرا جگر پھٹ دے، میں کوئی اجازت نہیں ہوا. امام چپ کر ونجن ہا تے کہہ ویلے آکھن ہا غازی انت صاحب لوائی، تو میرے علم چاون والا ہے، تو علم بردار ہیں، تو کمانڈر ہیں، تو جرنائل ہیں. فوج دے سپہ سالار نہیں ویندے، جدہ سپہ سالار ویندن ود فوجاں مک ویندن. چپ کر کے وال لاندا ہے. جڑے ویلے اکبر ٹر گئے، لاش آ گئی ہے، اون محمد دیاں لاشاں، ٹھیک ہے، اصحاباں دیاں لاشاں، جناب قاسم دی لاش آ گئی ہے، ہن وت جناب عباس اگو وال. وت وہ جملہ دوہرا سی، قد زاکا صدری، میرا سینہ تنگ ہے، مولا میں مجبور ہوں. وط حسین نے وہ جملہ دہرائے، ہن ادب دیاں نگاہیں جھکا کے حسین دے قدمہ دریٹھے غازی تے روک فرمیندن، آقا دسا سکدے ہو جڑی فوج دا میں علم بردار ہاں او فوج کت آئی؟ اجرکم علی اللہ، اجرکم علی اللہ، اجرکم علی اللہ. اللہ تیرا پرسہ قبول فرماوے، جواناں دی عمر دراز فرماوے. او فوج کن گئی آئی؟ ہون حسین آد غازی تیاری کر، تے اشارہ کیتا سی بچوں تو جڑے تسے کھڑے ہیں نا، فرمایا فطلب لہاؤلاء الاطفال الماء، ون مشک چا بھیڑی کوئی مل تے انہاں بچوں واسطے پانی گھننا. بچے تسن لڑن واسطے نہیں، ہاں بچے دیکھو نا مشکاں تے ہاں رکھی پین، تڑپ دے پین، کئی مر گئے، تے تو ون انہاں واسطے پانی گھننا. رخ مڑا ہے جناب عباس دا، لڑیا نہیں. ٹھیک ہے نا جی؟ اللہ اکبر. جناب عباس
خیمے چ آئے، خیمے چ آ کے تے بھین دے کول آئے، شریکت الحسین دے کول، غازی تو جنگ دو بہنے میدان بہنے، ہاں میری سین مولا فرمائے بچوں واسطے پانی گھننا، میں انہیں ہی بہندا پیاں۔ اچھا غازی ایویں میرے سامنے بہنا، ایک وسدے ویلے دی کہانی سوچا، اے صحیفہ وفا چ لکھی پئی ہے، اے نہیں کہ کوئی ایویں کہانی ہے یا ذاکری ہے، نا ایک سچا واقعہ جڑا لکھا پئے۔ غازی ایویں بیٹھے جیویں نمازی تشہد تے باندھا ہے، ادب نال بھین دے سامنے، تے بھین نے ہن کہانی شروع کی تھی ہے۔ علی دی دھی دے الفاظ ہیں انداز ہا، عالمہ غیر معلمہ بی بی، میں میری کوئی مجال ہی کوئی نہیں ہوں دی ترجمانی کر سکاں، جو کچھ کتاب اچ لٹھا ہے۔ فرمایا غازی تیرا بچپن آ، میں دے بچپن آ، میں بابے دی جھولی چ بیٹھی آمیں، میرے سر تو چادر ڈھلی، بابے میرے سر دا بوسا گیدا، وت میریاں گسنیاں چومیاں، اجرکم علی اللہ، اجرکم علی اللہ، اجرکم علی اللہ، دھیاں دے پردے ہونی بھائی، دھیاں دے پردے ہونی، گسنیاں دے بوسے گیدے۔ میں پوچھا بابا راز کیا ہے، پہلے چادر ڈھلیے تو سن چادر جوڑیے، میرے سر دا بوسا گدھے، والاں دا بوسا، تے وت میڈیاں گسنیاں چومیاں وے، راز کیا ہے؟ فرمایا ایک وقت آسی اے تیری چادر نہ بچسی، تے دوجا انہاں ہتھاں دے وچ رسیاں آس۔ اجر و کمال اللہ۔ جدہ ایک گال مولا کیتی ہے نا غازی، میں سوچیں دی رہی ہاں، میرے 18 بھرا ہیں، جوں جوں ٹر دے رہن، حسن ٹر ہے، باقی میرے بھرا ٹر دے رہن، میں دے دی رہی ہاں، حسین ہی کھڑا ہے، غازی کھڑا ہے، اجاں او وقت نہیں آیا جو میری چادر لہوے، میرے ہتھاں چ گسنیاں دے وچ رسن آوین، میں قیدی تھی ہاں، لیکن عباس میں بھی علی دی دھیاں، اے جڑے ویلے دا تائیں آکھے نا، میں میدان پیا وینا، ہن پک لگ گئے، میری چادر ہی نہیں بچدی۔ اجرکم علی اللہ، اجرکم علی اللہ، اتھاں رسیاں ہی آسن، اتھاں رسیاں ہی آسن، میں کو پک لگ گئے۔ ہن غازی پڑھ دن، پڑھن والے جو معصومہ مشک پوائیے، غازی جھکا ہے، نیزہ چائس، حالت کیا ہے؟ وا غربتا وا حجابا دے وین تھی دے پین، تے غازی تر گئے۔ بس میں مقصد دے قریب آ گیا، انتظار تری مک گئی، غازی تر گئے پانی گھنن واسطے، 4000 تیر انداز تو کنارہ چھڑوائے سے، جڑے آدھے ہیں نا بھی پانی تے قبضہ ہے ہمارا کہ تمہارا، غازی دس ہے قبضہ ہے ہمارا کہ تمہارا، ہیں اساں مامور من اللہ ہیں، مجبور نہ، اللہ دی رضا اچ بند ہے، چاہوں تو دریا کے کناروں کو بدل دوں، ٹھیک ہے نا، اسا اللہ دی رضا دے کہہ دیے ہیں، اپنی امتحان دے پرچے حل ودے کرنے ہیں، 4000 تو کلے نے کیا چھڑوائے، کنارہ چھڑوائے، گھوڑا دریا چلا ہے، اقلیم وفا کا تاجدار، لشکر صبر کا سپہ سالار، حریم خیام حسینی کا پاسدار، سکائے معصومہ تسیاں دی آس، جناب عباس نے گھوڑا دریا چلا ہے۔ کیا ادب دی دنیا، ایویں حق بن دے جناب عباس کو خراج تحسین پیش کرن دا، اے صحیفہ وفا والے نے الفاظ لکھے۔ ہاں جی،
ਜਿਹੜੇ ਲੱਥੇ ਘੋੜਾ ਇੱਕ ਸਰਦ ਝੌਂਕਾ ਅੱਬਾਸ ਦੇ ਜਿਗਰ 'ਚ ਲੱਗਾ ਹਵਾ ਦਾ। ਇਹ ਮੇਰੇ ਅਲਫਾਜ਼ ਨਹੀਂ, ਅਲਾਮਾ ਤਬਾ ਤਬਾਈ ਫਰਮਾਇੰਦੇ ਨੇ, ਪਾਣੀ ਜਿਹੜਾ ਲੱਥੇ ਅਤੇ ਮਸ਼ਕ ਭਰੀ ਗਾਜ਼ੀ ਨੇ, ਪਾਣੀ ਕੋ ਗਿੱਲੇ ਦੇਂਦਾ ਰਹਿ ਗਿਆ, ਕੇ ਥੀ ਪੋਵੇ ਹਾ ਜੋ ਇੱਕ ਛੋਲ ਤੂੰ ਇਹਨਾਂ ਗਰੀਬਾਂ ਦੇ ਖੈਮਿਆਂ ਤੋਂ ਮਾਰੇ ਆ ਚਾ। ਹੁਸੈਨ ਦੇ ਬੱਚੇ ਤੱਸੇ ਪਏ ਮਰਦੇ ਸ਼ਿਕਾਇਤਾਂ ਗਿੱਲੇ ਅਤੇ ਵੱਤ ਇੱਕ ਚੁੱਲੂ ਪਾਣੀ ਦਾ ਭਰਸ, ਵੱਤ ਸੱਟ ਛੋੜਸ। ਸਹੀਫੇ ਵਫਾਲ ਇਹਨੇ ਲਿਖਾ ਹੈ, ਜੋ ਚਾਇਆ ਕਿਉਂ ਇਸ 'ਤੇ ਸੱਟਾ ਕਿਉਂ ਇਸ, ਚਾਇਆ ਇਸ ਵਾਸਤੇ ਇਸ ਤੋਂ ਦੁਸ਼ਮਣ ਕੋ ਲਿਖਾਇਆਸ, ਪਾਣੀ ਮੇਰੇ ਕਬਜ਼ੇ 'ਚ ਤੁਹਾਡੇ ਕਬਜ਼ੇ 'ਚ ਨਹੀਂ, ਅਤੇ ਸੱਟਾ ਕਿਉਂ ਇਸ, ਸੱਟਾ ਇਸ ਵਾਸਤੇ ਇਸ ਸਹੀਫੇ ਵਫਾਲ ਅਬਦੁਲ ਰਜ਼ਾਕ ਅਲ ਮੁਕਰਮ ਨੇ ਲਿਖਾ ਹੈ ਕਿ ਇੱਕ ਦਫ਼ਾ ਗਾਜ਼ੀ ਬਾਬੇ ਦੀ ਝੋਲੀ 'ਚ ਬੈਠਾ ਆਈ ਅਤੇ ਉਸ ਵੇਲੇ ਮੌਲਾ ਫਰਮਾਇਆ, ਗਾਜ਼ੀ ਇੱਕ ਵਕਤ ਆਸੀ ਪਾਣੀ ਤੇਰੇ ਕਬਜ਼ੇ 'ਚ ਹੋਸੀ, ਖਿਆਲ ਕਰੇ ਉਸ ਵਕਤ ਤੱਕ ਨਾ ਪੀਵੇ ਜੇ ਤੱਕ ਮਾਸੂਮਾ ਨਾ ਪੀਵੇ, ਉਸ ਵਕਤ ਤੱਕ ਨਾ ਪੀਵੇ ਜੇ ਤੱਕ ਜ਼ੈਨਬ ਤਸੀ ਹੋਵੇ। ਆਦੇ ਮੇਰੀ ਵਫਾ 'ਚ ਫਰਕ ਆਉਂਦਾ ਹੈ, ਹੁਸੈਨ ਅਤੇ ਹੁਸੈਨ ਦੇ ਬੱਚੇ ਤਸੇ ਹੋਵੇ, ਮੈਂ ਪਾਣੀ ਪੀਵਾਂ, ਵਫਾ ਸੇ ਬਈਦ ਹੈ ਪਾਣੀ ਸੱਟ ਛੋੜਸ। ਸੱਟ ਕੇ ਮਸ਼ਕ ਭਰੀਏ, ਮਸ਼ਕ ਭਰ ਕੇ ਅਤੇ ਹੁਣ ਗਿੱਧੀ ਆਉਂਦਾ ਹੈ। ਹਾਂ, ਮੈਂ ਤਮਹੀਦੀ ਇੱਕ ਨੂੰ ਲਫਜ਼ ਆਖਾਂ ਚਾ ਅਤੇ ਅੱਗੂ ਵਹਿਣ 'ਚ ਕਰੂੰ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਉਮੁਲ ਬਨੀਨ ਚਾਰ ਪੁੱਤਰ ਕੋਹੈਨ ਕਰਬਲਾ ਦੀ ਜੰਗ 'ਚ, ਅਤੇ ਅਗਰ ਕੋਈ ਉਮੁਲ ਬਨੀਨ ਸੱਦਿਆ ਨਾ ਕਰਬਲਾ ਦੇ ਬਾਅਦ ਤਾਂ ਆਖਿਆ, ਵਹਿ ਕੇ ਉਮੁਲ ਬਨੀਨ ਲਾ ਤਦ ਉਨੀ ਵਹਿ ਕੇ ਉਮੁਲ ਬਨੀਨ, ਮਾਈ ਹੁਣ ਮੈਂ ਕੋ ਉਮੁਲ ਬਨੀਨ ਨਾ ਸੱਦਾ ਕਰੋ। ਉਮੁਲ ਬਨੀਨ ਮੈਂ ਉਂਬਲੇ ਹਾਮੀ ਜਿਹੜਾ ਮੇਰਾ ਅੱਬਾਸ ਜੀਂਦਾ ਹਾਂ, ਮੇਰਾ ਅੱਬਾਸ ਤੁਰ ਗਏ, ਹੁਣ ਮੈਂ ਪੁੱਤਰਾਂ ਮੋਈ ਹਾਂ। ਚਾਰ ਜ਼ੀਸ਼ਾਨ ਅਦਰ ਜਵਾਦੀ ਲਿਖਿਆ, ਚਾਰ ਕਬਰਾਂ 'ਚ ਬਣਾਵੇ ਆ ਜੰਨਤ ਉਲ ਬਕੀ ਦੇ ਵਿੱਚ, ਅਤੇ ਰੋਵੇ ਆ ਪੁੱਤਰਾਂ 'ਤੇ, ਵੱਤ ਚਾਰੇ ਕਬਰਾਂ ਮਿਟਾ ਕੇ, ਤਵੱਜੋ ਕਰਾਇਆ ਜ਼ਰਾ ਅੱਲਾ ਵਾਸਤੇ, ਪਹਾੜ ਹੈ ਮਾਂ ਸਾਹਿਬ ਦਾ, ਮਿਟਾ ਕੇ ਅਤੇ ਇੱਕ ਬਈ ਕਬਰ ਬਣਾਵੇ ਆ। ਆਖਿਆ, ਹੁਸੈਨ ਤਰੀ ਤਸ ਦੇ ਵੱਡੇ ਅਰਮਾਨ, ਇਹ ਲਫਜ਼ ਆਖੇਨਸ ਅਤੇ ਪਿੱਛੋਂ ਕੂਕ ਆਈਏ, ਤੇਰੇ ਗਾਜ਼ੀ ਦੇ ਵੱਡੇ ਅਰਮਾਨ ਹਨ। ਬੀਬੀ ਕੌਣ ਹੈ ਮੇਰੇ ਗਾਜ਼ੀ ਕੋ ਰੋਣ ਵਾਲੀ, ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਜ਼ਹਰਾ ਹਾਂ, ਤੂੰ ਜੋ ਹੁਸੈਨ ਕੋ ਬੈਠੀ। ਅੱਜ ਰੁਕਮ ਅਲੱਲਾ, ਅੱਜ ਰੁਕਮ ਅਲੱਲਾ, ਅੱਜ ਰੁਕਮ ਅਲੱਲਾ, ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਬਿਸਮਿਲ੍ਲਾ, ਤੂੰ ਜੋ ਮੇਰੇ ਗਰੀਬ ਬੱਚੜੇ ਕੋ ਬੈਠੀ ਰੋਂਦੀ, ਮੈਂ ਤੇਰੇ ਗਾਜ਼ੀ ਕੋ ਕਿਵੇਂ ਨਾ ਰੋਵਾਂ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਗਾਜ਼ੀ ਮਸ਼ਕ ਪੁਰ ਕਰਕੇ ਬਹਿਰਾ, ਵੱਤ ਕਿਨਾਰਾ ਖਾਲੀ ਕਰਵਾ ਕੇ ਅਤੇ ਘੋੜੇ ਕੋ ਏੜੀ ਲਾਈਏਸ, ਜਲਦੀ ਕਰ ਮਸ਼ਕ ਖੈਮੇ ਪਹੁੰਚਾ। ਮਾਸੂਮਾ ਦੇਹਦੀ ਖੜੀਏ ਰਾਹ, ਇਹ ਮਾਸੂਮਾ ਦੀ ਅਮਾਨਤ ਹੈ, ਮੈਂ ਖੈਮੇ ਵੜਨਾ ਹੈ। ਇਹੋ ਪੈਗਾਮ ਘੋੜੇ ਕੋ ਜ਼ਬਾਨ ਹਾਲ ਨਾਲ ਗਾਜ਼ੀ ਦੇਂਦਾ ਆਉਂਦਾ ਹੈ, ਜਾਂ ਇਹਨਾਂ ਤੀਰਾਂ ਦੀ ਬਾਰਿਸ਼ ਕੀਤੀ ਹੈ। ਗਾਜ਼ੀ ਤੀਰਾਂ 'ਚ ਛੁੱਪ ਗਏ। ਮੁਹੱਕਕੀਨ ਲਿਖਿਆ ਹੈ, ਜੋ ਤੀਰ ਇਵੇਂ ਆਏ ਜਿਵੇਂ ਬਾਰਿਸ਼ ਦੇ ਕਤਰੇ ਆਉਣ। ਜਿਹਨੂੰ ਤੀਰ ਆਵੇ ਹਾ ਗਾਜ਼ੀ ਜਿਸਮ ਘਿੰਨ ਆਵੇ ਹਾ, ਜਿਹਨੂੰ ਤੀਰ ਆਵੇ ਹਾ ਗਾਜ਼ੀ ਢਾਲ ਬਣਾਵੇ ਹਾ, ਮਸ਼ਕ ਬਚਾਵੇ ਹਾ ਜਿਸਮ ਘਿੰਨ ਆਵੇ ਹਾ। ਮਹਿਕੂ ਲੱਗੇ ਨ ਮਸ਼ਕ ਬੱਚੇ, ਮਤਾਂ ਬੱਚਿਆਂ ਤੱਕ ਪਾਣੀ, ਇਹ ਗਾਜ਼ੀ ਦੀ ਵਫਾ, ਗਾਜ਼ੀ ਦੀ ਵਫਾ। ਮਸ਼ਕ ਬਚਾਇੰਦਾ ਆਉਂਦਾ ਹੈ, ਬਚਾਇੰਦਾ ਆਉਂਦਾ ਹੈ ਆਪਣੇ ਤਨ 'ਤੇ ਤੀਰ ਝਲੈਂਦਾ ਆਉਂਦਾ ਹੈ, ਤੀਰ ਲੱਗਦੇ ਪੈਣ ਗਾਦੀ ਆਦੇ, ਮੇਰੇ ਜਿਸਮ ਦੀ ਨਾ ਕਰ ਪਰਵਾਹ, ਯਾ ਮਸ਼ਕ ਖੈਮੇ ਪੁੱਜਾ, ਮਾਸੂਮਾਂ ਦੇ ਦੀ ਖੜੀਏ ਰਾਹ, ਇੱਕ ਜ਼ਾਲਮੇ ਜੈ ਛੁੱਪ ਕੇ ਵਾਰ ਕੀ ਦੇ। ਅੱਬਾਸ ਦਾ ਸਜਾ ਬਾਜ਼ੂ ਕਲਮ ਹੋ ਗਏ, ਬਾਜ਼ੂ ਕਲਮ ਥੀਵਣਾ, ਅੱਬਾਸ ਆਦੇ ਮੇਰੇ ਬਾਜ਼ੂ ਦੀ ਨਾ ਕਰ ਪਰਵਾਹ। ਅੱਬਾਸ ਨੇ ਮਸ਼ਕ ਦਾ ਤਸਮਾ ਇਸ ਬਾਜ਼ੂ 'ਚ ਰੱਖਾ ਹੈ,
ਘੋੜੇ ਕੁਦੌੜਾ ਆਂਦਾ ਜਾਵਤ ਦੂਜਾ ਜ਼ਾਲਮੇ ਊਂ ਛੁਪ ਕੇ ਵਾਰ ਕੀਤੇ ਗਾਦੀ ਦਾ ਖੱਬਾ ਬਾਜ਼ੂ ਕਲਮ ਹੋਏ ਹੱਥ ਕਲਮ ਥੀ ਗਏ ਜੱਦਾ ਗਾਦੀ ਦੇ ਤੇ ਮੁੱਕ ਮਾਣ ਗਈ ਆਈ ਸ਼ੁਰਫਾ ਦਾ ਸਰ ਰੱਖ ਰਹਾ ਰੱਦੀ ਗਰਦਨ ਤੇ ਰੀਹੇ ਗਾਜ਼ੀ ਵਲ ਵਲ ਆਹਦਾ ਮੈਂ ਕੋ ਗਿਨ ਵੰਜ ਘੋੜਾ ਊ ਪਾਸੇ ਤੇ ਜਿਨ ਹੋਵੇ ਹਜੂ ਸਿਪਾਹ ਦਾ ਮੈਂ ਕੋ ਆਖਰੀ ਵੇਲੇ ਜ਼ੀਨ ਤੁਲਾਂ ਦਾ ਨਾ ਦੇਖੇ ਚੰਨ ਜੀ ਜੀ ਬਿਸਮਿਲਾ ਜੀ ਵਲਾ ਪੜ੍ਹਾ ਜੀ ਹੱਥ ਨਾ ਜੋੜ ਹੱਥ ਨਾ ਜੋੜ ਬਜ਼ੁਰਗਾ ਹੱਥ ਕਲਮ ਥੀ ਗਏ ਜੱਦਾ ਗਾਜ਼ੀ ਦੇ ਹੱਥ ਕਲਮ ਥੀ ਗਏ ਜੱਦਾ ਗਾਜ਼ੀ ਦੇ ਤੇ ਮੁੱਕ ਮਾਣ ਗਈ ਸ਼ੁਰਫਾ ਦਾ ਸਰ ਰੱਖ ਰਹਾਵਾਰ ਦੀ ਗਰਦਨ ਤੇ ਰੀਹੇ ਗਾਜ਼ੀ ਵਲ ਵਲ ਆਹਦਾ ਮੈਂ ਕੋ ਗਿਨ ਵੰਜ ਘੋੜਾ ਊ ਪਾਸ ਤੇ ਜਿਨ ਹੋਵੇ ਹਜੂ ਸਿਪਾਹ ਦਾ ਕਿਉਂ ਮੈਂ ਕੋ ਆਖਰੀ ਵੇਲੇ ਜ਼ੀਨ ਤੁਲਾਂ ਦਾ ਨਾ ਦੇਖੇ ਚੰਨ ਹੁਣ ਘੋੜਾ ਭਜਦਾ ਆਉਂਦਾ ਇੱਕ ਜ਼ਾਲਮ ਨੇ ਤੀਰ ਮਾਰੇ ਪਾਣੀ ਲੁੜ ਗਈ ਹੈ ਹੁਣ ਅੱਬਾਸ ਦੀਆਂ ਉਮੀਦਾਂ ਨਾਲ ਰੁੜੀਐ ਨ ਹੁਣ ਨਹੀਂ ਆਦਾ ਜੋ ਮੈਂ ਕੋ ਖੈਮੇ ਘਿਨ ਜੁਲ ਬੀਆ ਜ਼ਾਲਮੇ ਜੈ ਤੀਰ ਮਾਰੇ ਅੱਬਾਸ ਦੀ ਅੱਖ ਚ ਲਗੇ ਆਖੇ ਚ ਲੱਗਣਾ ਹਾ ਜਾ ਅੱਬਾਸ ਨੇ ਸਰ ਝੁਕਾਏ ਮੈਂ ਤੇਰੇ ਕੋਲ ਪੁੱਛਦਾ ਅੱਖ ਸਾਫ ਕਰਨੀ ਹੋਵੇ ਬੰਦਾ ਕਿਸ ਨਾਲ ਕਰੇ ਲੈ ਹੱਥਾਂ ਨਾਲ ਸ਼ਾਹਬਾਜ਼ ਦੇ ਹੱਥ ਕੋਈ ਨੈਣ ਸਰ ਝੁਕਾਏਸ ਜੋ ਮੈਂ ਤੀਰ ਕੱਢਾ ਜਾਨੂ ਤੇ ਸਰ ਰੱਖੇ ਸੀ ਅਜਾ ਚਾਇਆ ਨਾਇਸ ਜਾ ਇੱਕ ਜ਼ਾਲਮ ਲੂਹੇ ਦਾ ਗੁਰਦ ਮਾਰੇ ਅੱਬਾਸ ਦਾ ਸਰ ਚਾਰ ਹਿੱਸੇ 'ਚ ਤਕਸੀਮ ਥੀ ਹੈ ਅੱਬਾਸ ਇਵੇਂ ਲੱਥਾ ਹੈ ਜਿਵੇਂ ਬਿਸਮਿਲ ਪੱਖੀ ਸ਼ਾਖ ਅੱਜ ਰੁਕਮ ਅਲੱਲਾ ਅੱਜ ਰੁਕਮ ਅਲੱਲਾ ਅੱਜ ਰੁਕਮ ਅਲੱਲਾ ਵੈਣ ਸਵਾਬ ਹੈ ਤੇਰੇ ਮਜ਼ਹਬ 'ਚ ਮਾਤਮ ਸਵਾਬ ਹੈ ਗਾਜ਼ੀ ਤਲੇ ਹੈ ਅੱਲਾ ਜਾਣੇ ਕਿਵੇਂ ਲੱਥਾ ਹੈ ਉਮਲ ਬਨੀਨ ਦਾ ਚੱਲ ਹਕਲ ਮਾਰ ਕੇ ਆਦੇ ਮੌਲਾ ਮੈਂ ਲਾਹਦਾ ਪੀਆਂ ਉਹਨੂੰ ਗਰੀਬ ਦੀ ਆਵਾਜ਼ ਕਿਆ ਆਉਂਦੀ ਹੈ ਅਲ ਆਨ ਇਨ ਕਸਰਤ ਜ਼ਾਹਰੀ ਵ ਕਲਤ ਹੀ ਲਤੀ ਅੱਬਾਸ ਹੁਣ ਮੇਰੀ ਕਮਰ ਤਰੁੱਟ ਗਈ ਹੈ ਰੋ ਰੋ ਕੇ ਵਧਿਆ ਦੇਣ ਮੈਂ ਤੂੰ ਦੂਰ ਨਵਾਜੈ ਨਿਮੀ ਤੁਰ ਸਕਦਾ ਤੇ ਝੁਕ ਕਮਰ ਗਰੀਬ ਦੀ ਗਈ ਏ ਮੈਂ ਜੀਂਦਾ ਨਾ ਮੈਂ ਚੰਨ ਗਾਜ਼ੀ ਮੈਂ ਲਾਸ਼ ਸੜੇ ਦੀ ਗਾਜ਼ੀ ਦੇ ਬਾਅਦ ਕਾਸ਼ੇ ਬੱਚੀ ਏ ਜਾਲਾ ਸਾਹਿਬ ਫਰਮਾਉਂਦੇ ਹਨ ਗਾਜ਼ੀ ਦੀ ਸ਼ਹਾਦਤ ਦੇ ਤਰਾਏ ਅਸਰ ਹੋਏ ਨ ਹੁਸੈਨ ਤੁਰਦਾ ਆਉਂਦਾ ਏ ਇੱਕ ਜਾਤ ਝੁਕੇ ਗਾਜ਼ੀ ਦਾ ਸਜਾ ਬਾਜ਼ੂ ਚਾਇਸ ਦੂਜੀ ਜਾਤ ਝੁਕੇ ਖਬਾ ਬਾਜ਼ੂ ਚਾਇਸ ਹਾਂ ਨਾ ਲਾਇਸ ਬੋਸਾ ਦਿੱਤਾਸ ਗਾਜ਼ੀ ਦੀ ਲਾਸ਼ ਤੇ ਆਇਆ ਬੈਠੇ ਭਿਰਾ ਜਦੋਂ ਭਿਰਾ ਭਿਰਾ ਦੇ ਕੋਲ ਆਏ ਹਾਲਤ ਕਿਆ ਹੈ ਗਾਜ਼ੀ ਦਾ ਸਰ ਚਾਰ ਹਿੱਸਿਆਂ 'ਚ ਤਕਸੀਮ ਆਈ ਇਵੇਂ ਜੋੜ ਕੇ ਜਾਨੂ ਤੇ ਰੱਖ ਕੇ ਆਦੇ ਗਾਜ਼ੀ ਮੇਰਾ ਸਲਾਮ ਗਾਜ਼ੀ ਆਦੇ ਮਿਹਰਬਾਨੀ ਕਰ ਮੇਰੀ ਇੱਕ ਅੱਖ 'ਚ ਰੱਤ ਤੇ ਰੇਤ ਦੂਜੀ ਅੱਖ 'ਚ ਤੀਰ ਲੱਗਾ ਹੋਏ ਤੀਰੀ ਕੱਢ ਰੱਤ ਤੇ ਰੇਤ ਹੀ ਸਾਫ ਕਰ ਮੈਂ ਦੇਦਾ ਗਰੀਬ ਕਿਵੇਂ ਹੋਵੇ ਅੱਜ ਰੁਕਮ ਅਲੱਲਾ ਅੱਲਾ ਤੇਰਾ ਪੁਰਸਾ ਕਬੂਲ ਫਰਮਾਵੇ ਜਦਾਂ ਰੱਤ ਤੇ ਰੇਤ ਸਾਫ ਕੀਤੀ ਏ ਗਾਜ਼ੀ ਜਾਂ ਅੱਖਾਂ ਨਹੀਂ ਸਾਵਣ ਦੇ ਬਦਲੇ ਨ ਹੁਸੈਨ ਆਦੇ ਮੈਂ ਰੋਵਾਂ ਜੋ ਤੈਂ ਜੀਆਂ ਭਿਰਾ ਮੇਰਾ ਸਾਹਮਣੇ ਪਿਆ ਡੁਰਦਾ ਤੂੰ ਕਿਉਂ ਰੋਂਦਾ ਹੈ ਉਸ ਵੇਲੇ ਗਾਜ਼ੀ ਆਦਾ ਮੈਂ ਕੋ ਇੱਕ ਗਰੀਬ ਦੀ ਗੁਰਬਤ ਪਈ ਰੋਂਦੀ ਏ ਕਹਿੰਦੀ ਗੁਰਬਤ ਆਖੇ ਸੁਬੋ ਅਕਬਰ ਲੱਥਾ ਤੇ ਤੈਂ ਚਾਇਆ ਹੈ ਕਾਸਿਮ ਲੱਥਾ ਤੇ ਤੈਂ ਚਾਇਆ ਹੈ ਆਉਣ ਮੁਹੰਮਦ ਲੱਥੇ ਤੇ ਤੈਂ ਚਾਹੇ ਮੈਂ ਲੱਥਾਂ ਤੂੰ ਆਏ ਸੁਚੇਂਦਾ ਇਹੋ ਪੀਆ ਜਦਾ ਤੂੰ ਲਾਸੇ
تیدو کاؤنا سی غریبا دے نہ گھبرا میڈو دکھے پاسے علی ماسی میڈو نانا سی مرحبا مرحبا بسم اللہ بسم اللہ بسم اللہ اجرکم علی اللہ دے گنو مکان دے گنو مکان نہ میں تھکا نہ میں بھولیا بلکہ میں چاہنا جو پرسا مکمل ہوئے اگلی روایت ہی پڑھدا جو زندگی دا پتہ کوئی نہیں جدا حسین خیمیاں دے در تے آئے اگو معصوما ایک پور دے نال آئیے جڑے پیالے چائی ودے آئے نا اے دوجا اثر آئی معصوما پوچھے بابا تو تا آئے میرا چاچا غریب دے چاچا جنت وچ لگا گئے اجرکم علی اللہ ہن جدا خیمے پتہ لگے جو غازی ٹر گئی ہے تانے کان نہیں مجبور تھی کہ علی دی دھی کے اعلان کی دے رو کے کھڑیا دیے میں کوئی نا زامن تہاڈے برکیا دی ہن ہر کوئی آپ نگران کیوں میں ڈالہ گئے برکا زین اتوں میں ہو گیا سر اجرکم علی اللہ آخری روایت جدا امام سجاد معجزہ امامت نال کربلا پہنچے جو لاشاں دفن کرا لاشاں دفن کریں دے ودن یا بنی اسد دے لوگ بھج دے آئیں من دریا تو آدن آقا ایک لاش ہے آخری لفظ ایک لاش ہے جڑا گوش دے میں گڈھڑی پڑی پئی ہے اساں سجو چیندے ہے کھبے لڑ ویندی ہے کھبیوں چاہدے آئے سجو لڑھن لگ ویندی ہے سارے کوئی نہ پہچان نہیں تھی دی اویلے امام سجاد آدھے رکو میں جلدا امام سجاد پہنچن چاچے دی سران دی آ بیٹھن ایویں لاش تے ہاتھ رکھ کے آدھے اللہ دنیا بعد کلافا چاچا تیرے بعد زندگی چنگی نہیں لگدی جے دے تائیں جے سونے چاچے ٹر وجن او جیونا نہیں چاہدے آدن کوئی مسلح گھننا ہو کوئی چٹائی گھننا ہو گھننا ہے نو تا دفرا دنے کہیں دی لاش ہے آدن حازا امی عباس اے آدن ان دی قد بڑی بلند آئی قد بلند آئی تے چھوٹی لاش کیوں ہے فرمایا 4000 نے حملہ کیتا ہے کوئی تیر مرے نہ ہائی کوئی نیزہ مرے نہ ہائی لعنت الله القوم الظالمين وسيعلم الذين ظلموا ايام كما تم حسين